अल्लाह मौलाना अज़ीम, हजार हजार आलम दरस्ता के हर आन महबूबा, लुगे लुगे कड़म श नसीब मिदा ईमान महबूबा, द कायनात जुमला ज़र्रे कमे रुहनक ले रब, फहर नफस कसम परब तान कुर्बान महबूबा, अज़ल तर अबद हर दम दरब द इलम पशमार, विद तकरार फडेर ताजीम द हक बयान महबूबा, إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وعترته بعدد كل معلوم لك ستيج باندي كثير تعداد کے تشریف فرما علماء کرام مشائخ عزوام لریون اس دین راغلی دو حضور علیہ الصلات والسلام غلامان و عاشقان و طول تفجم باندے السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ تیم انتہائی مختصر دے او دو علماء کرامو حغا جمعی غفیر تاسو تا نظر باندے رازی او زمونگا استاسو چچا تا انتظار دے عن قریب حوی ہم تشریف اوری فرمائی الحمدللہ ثم الحمدللہ نن پتہ غزما کبانے یوزل بیاد حضور علیہ الصلات والسلام د غلامانو د عاشقانو د سمندر د دې خبره گواہی ورکې چې د حضور علیہ الصلات والسلام غلامانو باندې چې هر هر څنګه حالات تیر شي او سمر سمر رکاوټونه مخې تا دا وا چول شي د حضور علیہ الصلات والسلام غلامان د خپل مشن نا او د دغه جذبو کې نه یو انچ رست کې دل کې دی نئیو طرف او بل طرف تتلون کی دی بلکہ ننم پا میدان کے والار دی او آواز کئی ستمگر ادھر آ ہنر ازمائے تو تیر ازما ہم جگر ازمائے ننم والار دی او دو حضور علیہ السلام و سلام دو عشق و دو محبت حاغ جنڈے اچت نیولی دا چی یا رسول اللہ زمونگ مالونم حاضر دی زمونگ جانونم حاضر دی نند عظیم کانفرنس صدقے خبر دلیل دے چھ دا حضور علیہ الصلات و السلام غلامان و عشقان دا دوی سرون کٹ کے دے شی دا دا تنون جدا کے دے شی خود حضور دا غلامان و سرون باطل تخکت کے دے نشی آخر ایسر گئے پورے با دا حضور علیہ الصلات و السلام غلامان دا حضور دا عزت و دا ناموس پہ حرداری کئے و پندر بانی بے کئے انشاءاللہ عز و جل دا اغنارا دا منتقبل بابا جی دا سلارا خود لینا چھے واللہ العظیم زمونگ نسلونا من پا دے بانے پخر کئے چھے مونگ تا یو دسے لار حق خودلے وا دلے عظیم ہستے چھے کچھرتا ستاسو وجودو ندا ٹوٹی ٹوٹی شی و تاریخ مخیطہ پروتے کچھرتا دا انس بن ندور رضی اللہ تعالیٰ نو وجود ٹوٹے ٹوٹے شرلے موت آتے خودلی دی چھے داد حضور دا غلامان انداز دے چھے کرو تیرے نام پہ جان فدا نہ بس ایک جہاں دو جہاں پیدا اور دو جہاں سے بھی نہیں جی بارا کرو کیا کروڑو جہاں نہیں کسیر تحرار کے علماء کرام جلوہ فروز دی ستاسو پمینو محبتو دلتا داراتگو ومنانو سلمانانو دادا اغی قادیانانو او داغوی حمایتیانو خوبون حرامائے سنگ چی دا اغوی پخیٹو کے درد دے دادل عظیم تحریکنا دا اغا درد نورم سوا کئے دا درد دا اغوی سوا کئے پا ہر قدم بے سوا کئے انشاءاللہ عز و جل دادے مشن نمونگا نرستکی دن کیو او نامونگ یو انچ یو بل طرف تطلن کیو آواز مو دغلے چکا پیو اختم زر روح پیدا شی قربانی میں گم ضرور پمینستا او ساد امینی بوانور مدل برا کہ غماز مکر چور چور پمینستا دا محمد امین دی بیا چوری چور نشی چوشو یو زل رنزور پمینستا باس مومنان مسلمانانو دو حضور علیہ السلام و السلام دو حضور دو عزت و دو ناموس تا پاربا انشاءاللہ تر آخر ایسر گئی پورے دو حضور علیہ السلام دو عزت و دو ناموس پہرداری کو تاجدار ختم نبوت صرف ترے نارے اثر ہو رگوئے دس نارے چھلاغ عظیم قائد داغ عظیم قائد ملت اسلامی دا چانے چٹول کفر پریشان دے داغ در آتلو نمخ کے
پروگرام کے دمر رونق پیداشی چاو د خیبر پختونخوا د حضور غلامان مرگ مٹنے والا جذبہ پرونم لرلا او ننم لری تاجدار ختم نبوت زندہ باد اخر پور کم دوستان چولا ڈے گویم نارو لگو سم نارا نہ سن پور تک تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد صرف بابا راجوندی کا اللہ دے دغا قائد ستاسو زمون نصیب ہو گر زی تیر کال پدستے داغا دا پارامون سے تعریف کولو پاشاروں کے بابا نے فرمایا لوگ نوکروں کی تعریف نہیں کرتے آقا کی تعریف کرو ہم تو اس در کے کتے کی مانند ہے سوچ خپل تعریف نغواڑی دا لبیک یا رسول اللہ نارا دا بابا ندا لبیک یا رسول اللہ نارا دا ڈاکٹر شفیق ابینی صاحب ندا بیاور سر والے بغض و حسد کوئی دا ہاگا نارا دا دا دنیا خواہستم دے دا دا قبر خواہستم دے دا دا آخرت خواہستم دے راوالا مولانا عمر زمین سے دا قبل سواد نے تشریف روڑے دے پینزو منٹ کے دا پل زرین و خیالات و اظہاروں کے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد الحمد للہ الذی من علینا بحبیبہ المصطفی الذي أقسم بوجهه وشعره بوضحى والليل إذا سجى سبحان الله وأكرم بمعراجه ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى والصلاة والسلام على سيد المرسلين نور الهدى والصلاة والسلام على سيد المرسلين في الليل إذا يغشى والنهار إذا تجلى والصلاة والسلام على سيد المرسلين إمام الهدى نور الهدى كشف الورى والصلاة والسلام على سيد المرسلين إمام الهدى وعلى آله وأصحابه التقى والنقى أجمعين إلى يوم الجزاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قاتلوهم يعذبهم الله بأيديكم ويخزهم وينصركم عليهم ويشف صدور قوم مؤمنين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله فداك أبي وأمي وعلبي لبيك يا رسول الله صلى الله عليه وسلم واجب الاحترام علماء کرام تحریک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سایہ و دا سوری دلان دے دا تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم بدے بقید المثال اجتماع کے راجم شوی روشن ضمیر عاشقانو رب العالمین جل جلالہ مصر زما دخل حبیب علیہ الصلاۃ والتسلیم عظمت کے من محبت کے عشق کے ادب تعظیم کی زندگی و وفات نصیب کر
عزیزانو دا نننه مجلس د امام الانبیاء سید الکائنات حضرت امام المرسلین محمد رسول الله صلی الله علیه وسلم دا عظمت مجلس ده او دا محبوب مبارک دا عظمت شان رب العالمین جل جلاله دا قرآن عظیم پا هر کلمه کی بیان کرده بازه مقامات دا قرآن عظیم دا سیدی شاغی که دا محبوب مبارک عظمت بخصوصیت سر بیانی کی لول رورا قرآن عظیم اعلان فرمائے رب العالمین جل جلاله بخب الحبیب علیہ السلام من درود آئی سبحان اللہ پرشتے پرب و محبوب علیہ السلام و تسلیم من درود آئی دا ایمان خواندن تاسو هم زما په حبیب علیہ السلام و تسلیم من صلات سلام اوائے عزیزانو سوال دا پیدا کی چه رب العالمین جل جلالو پخپل حبیب علیہ السلام من درود وائی دا رب العالمین جل جلالو دا درود سمانا دا پشتے درود وائی دا پرشتو دا درود سمانا دا مؤمنان و مسلمانان تا دا صلات سلام حکم دے صلات سلام کی کم فلسفہ موجود دا امام بخاری رحمہ اللہ دا رب العالمین جل جلالو دا درود مانا بیانی امام بخاری رحمہ اللہ فرمائی قال ابو العالیہ صلاة اللہ تعالی علیہ سناؤہ عند الملائکہ رب العالمین جل جلالہ پخپل حبیب علیہ السلام من درود وائی در رب العالمین جل جلالہ درود و امام الانبیاء محمد الرسول اللہ علیہ السلام و تسلیم من دادے داغے مانا دادا مبہوم دادے تفسیر دادے رب العالمین جل جلالہ دخپل پرشتو پوڑان دے دخپل حبیب علیہ السلام و تسلیم سنا صفت بیانے رب العالمین جل جلالہ دخپل حبیب علیہ السلام تعریف توصیف دخپل نورانی پرشتو پوڑان دے کئی پرشتے پا محبوب علیہ السلام باندے درود وائی دا پرشتو درود پا محمد رسول اللہ علیہ السلام باندے دادے اللہم عزم محمد صلی اللہ علیہ وسلم رب العالمین دخپل حبیب علیہ السلام و تسلیم عظمت بلند کا دخپل حبیب علیہ السلام و تسلیم شان بلند کا مقام بلند کا مرتبہ بلند کا عزت بلند کا مؤمنان و مسلمانان تو حکم دے کہ زمان پہ حبیب علیہ السلام و تسلیم بان صلات سلام اوائے منز عزیزان و عبادت دے خدا منزل پارا قرآن عظیم وقت بیان کرے منز عبادت دے پا وقت باندے سحر منز دا سحر پا وقت کی ماسپخین منز دا ماسپخین پا وقت کی مازگر منز دا مازگر پا وقت کی ماخام منز دا ماخام پا وقت کی ماسخوتن منز دا ماسخوتن پا وقت کی منز پا وقت باننے صلات سلام ہر وقت رب العالمین جل جلالہ دا صلات سلام دا پارا وقت بیان نکو کلچستا مرزیوی سحر درود آیا کلچستا مرزیوی ماسپخین درود آیا کلچستا مرزیوی مازگر درود آیا کلچستا مرزیوی ماخام درود آیا کلچستا مرزیوی ماسخوتن درود آیا کلچستا مرزیوی پلیل کی درود آیا کلچستا مرزیوی نہار کی درود آیا کلچستا مرزیوی خلوت کی درود آیا کلچستا مرزیوی جلوت کی درود آیا کلچستا مرزیوی پا مکان کی درود آیا کلچستا مرزیوی پا دکان کی درود آیا کلچستا مرزیوی دا ازان نمخ کی درود آیا کلچستا مرزیوی دا ازان نورست درود آیا صلات سلام کی دا محبوب علیہ السلام و تسلیم دا عظمت تعلیم دے رب العالمین جل جلال و منت تعلیم راکے حکم فرمائی
زماده حبیب علیه السلام تعظیم سحر وکي زماده حبیب علیه السلام تعظیم ماسپخین وکي زماده حبیب علیه السلام تعظیم مازیګر وکي زماده حبیب علیه السلام تعظیم ماخام وکي زماده حبیب علیه السلام تعظیم ماسوتن وکي زماده حبیب علیه السلام تعظیم د زندګۍ په لحظه لحظه کې وکي چې هر کله د محبوب علیه السلام شان بلند دی نو یاد ساتے دا حق محبوب علیہ السلام و تسلیم پشان کے لگ غمد بی ادبیم قابل برداشت ندا او کل چی بی ادبی شوی دا نو رب العالمین جل جلالہ اعلان فرمائے دا قاتلوہم دا و گستاخان سر جنگ کئی یعذبہم اللہ بی ایدیکم رب العالمین بدا و گستاخان تا عذاب ور کئی خلاصون بستاسوی میدان تا بتاسو ورزائے عذاب بورت رب العالمین جل جلالو ور کئی و یخزہم دا و گستاخان پر رب العالمین جل جلالو زلیل کی او دا حاغا گستاخان خلاف وینصرکم رب العالمین جل جلالو مستاس امداد کی ویشفی صدور قوم مؤمنین او دا محبوب پا گستاخی او پا بیاد بیبان نے چہ دا مسلمانان زلون تکم درد رسید لے نرب العالمین جل جلالو ہوا دا گستاخان پا زلانت باندے دخپل حبیب علیہ السلام عاشقان مؤمنان زلون تشفاور کی نیاد ساتے عزیزانو دے اسلام گلشن دا خزان پہا لکی دے دا محبوب علیہ السلام و تسلیم دے عزت گلشن دا خزان پہا لکی دے دے خزان تا پوڑان دے اسلامی تاریخ کے مسلمانانو دے وینو بخور ورکڑے ننہاغ گلشن مڑاوے دے ما استان دے وینو بخور غوڑی کم عاشقان چی دے محبوب علیہ السلام و تسلیم دے عزت گلشن تا دخپل وینو قربانی تا قیار دی لاسونا پور تا کہے عزیزانو پا ناستا با نکار نکی گی دے محبوب پا تعظیم کی ادرے گئے لبائک یا رسول اللہ لبائک لبائک یا رسول اللہ لبائک پینڈال کا گیر چاپیرہ برا کے پیکے نا سمرہ ملمانہ حضرات را غلی دی خصوصی تو گوان صاحبزادہ نواب علی سے وہ دا حوی سر اسملگری را غلی دی تور ڈیری نظمونگ سے ملمانہ را غلی دی او قلندر دورا مجذوب قلندر زما مطلب و مراد پیری طریقت رہبر شریعت سید شمشاد علی شاہ واجہ سے رحمت اللہ علیہ خدید درجی بلندی کی لاغی دوانا گولان پیری طریقت رہبر شریعت سید عبید اللہ شاہ واجہ سے ورسرا لاغی رور سید عبدالوحاب سے بھاغی تشریف روڑ تاسو پسٹیج تا گوری زمونگ لسیر مبارک رحمت اللہ علیہ مشر زوے چکم مشہور پا گل مبارک باندے دیتا سر پا جلوس کی قیادت ہم کرو آغی بیمار شیوی دی پا دے سٹ کے سا تکلیف دے تصویران مرا سینڈ کا نو دعا وردوں کے چا اللہ پاک آغی تا صحت کاملہ ورگی زکہ آغی دے ٹیم کے حاضر ندی کشر گل جید آغی پا زیبان حاضلو کا ستاسو دوڑان دے فواد جان نوری سیبتا خاص کم چراشی دری منٹو کے خپل نادیہ کالام ختم تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد صلی اللہ علیک یا
Ya Rasool Allah Wasallam alayka ya Habib Allah panzar kid jahan to matiyam e gunagar ta mohabbat yam jannatiyam nud mahshar yara minishtay rahmana Dasina Zavali Ummati Yama Sallallahu Alaika Ya Ya Rasulallah Wasallam Alaika Ya Habiballah Labbaik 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 ya Rasulallah Labbaik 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 ya Rasulallah Chi sufi ashkan Parwan kri dazan Chi arigin dachana Fajar kabhi elan Labbaik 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 ya Rasulallah Labbaik Labbaik ya Rasulallah Meena muhabbat kawa pasidak Ibadat kawa chi sutri na munkarvi Nudha guna nafrat kawa Vai Ahmad Reza Khan Chi sufi ashkan Vai Ahmad Reza Khan Chi sufi ashkan Shana Pajar Kabhi Elan Labbaik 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 Ya Rasulallah Labbaik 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 Ya Rasulallah Labbaik Ya Rasulallah Rasulallah Labbaik Ya Rasulallah Labbaik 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 Ya Labbaik, labbaik, labbaik ya Rasulallah Dariya, dariya, basti, basti, zikr nabi ka aam karo Pyare aqa ke diwano, haat mithane ya chalo Hubb nabi ke arm mein tum ja ke deep jalao Unche mein uncha nabi ka janda, har ghar mein lehrao Labbaik ya Rasulallah Labbaik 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 ya Rasulallah Labbaik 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 ya Rasulallah Labbaik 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 ya Rasulallah Tajdari khatmi nubuwwat Tajdari khatmi nubuwwat استاسو زمونگ پینڈالتا سیدی مرشدی پیری طریقت رہبر شریعت سید طاہر شاہ باشا سیب الجیلانی رحمت اللہ تعالی علی اگوی تشریف راوڑ نزرد کومینا مونگ اگوی تا حر کھلے وائیو عزت مندو محفل خجوڑ دے سبحان اللہ
الله پاک دې تاسو ته دې اجرونه نصیب کړي تاسو دوړان دې او نازم اعلی د نوخار ضلع حضرت علامہ طاہر شاہ سے تخاص کم شراشی او خپل زرین و خیالات و اظہار پر مختصر وقت کیوں الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وعترته بعدد كل ما علم لك اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وعترته بعدد كل ما علم لك محترم عزت مندو زیو ناچیز ستاسو په حضور کې ولاړ ام صرف د حاضری لا ګولو د پارا زمانہ لوی لوی علما مشایخ پیران عزوام په دې سټیج باندې موجود دي محترم دا محفل دا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ولادت با سعادت دے او دا یو دا سی با برکت دا محفل دے چھ پدے کی مک دا خپل پیغمبر صفت بیانو دا خپل پیغمبر کمالات بیانو عظمت بیانو دا غیشان بیانو مک بیسے بیان کو اللہ دا غیشان بیان کرے دے خمک چھ سمرا وسا و توفیق اللہ را کرے زمان با انشاءاللہ دا عظم را دے چھ خپل دا محبوب علیہ السلام سرزمین زہار ہو محترمو زما استاد پیغمبر لا اللہ رب العزت کوم دین ور کړی دا ډیر بر حق او سچ دین دی محترمو زما استاد چې کوم دین اسلام دی دا ډیر بر حق او سچ دین دی او سچ اسلام دی مختصر یو واقع بدر کا بیان کم نور علماء کرام موجود دی او انقریب خادم حسین رضوی دامت برکاتهم العالیہ تشریف آوری کئی دا یہودیانو یو معشوم ہوا و مدینہ منورہ کی حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم مبارک بچکل صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین تا حدیث بیانول نو دا صحابہ بناسو نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک نگیر چاپے او دا نبی علیہ السلام مخ مبارک تبے کتو دا یہودیانو دا معشوم یورس جماعت تراغا وڑا معشوم دا چگوری دا حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم صاحب الاولاد پا مخ باندے نظر لگے دو دیر زیادی زمان استادا پیغمبر خوشو دا چکور تلارا نو دے بدا لا الہ الا اللہ کلمہ وی پلارے پہ پوشو چھ زمان دا لور مسلمانے دو طرف تروانا دا نو دیو لور سرے یو معشوم کو چھ دا با کل سودال اسلا یا با دا کور نبار وطن وی چھ دا با دا مسلمانانو پیغمبر لقوالا نپرے دے کپدا گا لار باندے تیری کی نو مزید نبوی تا بینور پرے دے دا معشوم یو رس دا سودا پسے لے گل اخپل مرگری ور سردہ چھ کل پا مزید نبوی باندے تیری کی نو دے مرگری تا وی دا معشوم چھ رازا دا مسلمانانو دے پیغمبر لور کارکی کچھ صحابو تس حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم مبارک صحابوں کی تعلیم ورکی تربیت ورکی احادیث بیانی پدی دوران کی دی معشومی دی نبی علیہ السلام مست قطر قطر چی مسلمان شوا چکل مسلمان شوا نبی علیہ السلام ورد کلمہ خود الاشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد ان عبدو و رسولو دا معشوم قورت لارا پلار چی ورد سا خبر کئی دادا کلمہ بیا بیا ویدان سرا پلارے پوشو چی دا نور خمینن لکا چی بیات لی دا پیغمبر سرا آغا سرا ناس دا دا آغا کلمہ شروع کلی دا دا لوری راگی رکوی وحلا خز ورطوی چی وجن ما سورتوای ما کچر دا وجن او یاد او وجلا نو استا دا مسلمانانو پیغمبر چی دی بجی بیا وجنی وی چی کل دای ورطوی
مختصر دا واقعہ در تا بیانوں وی آگا نارے پلارے چھ دینو کور نہ باہر ہوئے تو چھزم دیل زخر لولم نو زخر باورکم پاگے بے مڑکم چھسنگا دا کور نہ ہوئے تو نو یو مداری لار کے ورگ مخیل ورگ غس رہے خطرناک مارو اگر تیوی دا سدی وی دارا سر مار دے وی پدی سکے وی دا دیر زخیل مار دے چھسو اچھی چھ نو مخیل سرے ہی رکھئی وی ان دا مار راکا دا زما پکار دے اگر ورتی چھ پدی سکے وی دا زما پکار دے کور تے روڑو پیٹار کی بند کو اور یو المارے کی کیو ہو اور دی لور تو وی چھ لوری دی پیٹار کی اور دسرو زرو امیل دی دارا والا دا واچوا اور لوری وی تو وی چھ زب دارا والا ما وہ بیا یو وادورا سرکے چھ زما پیغمبر سر بملاوے گی دا مسلمانانو پیغمبر باندے با ایمان روڑے لار وردی دا وادا دی زمانم بلکل وادا بدا خدا گی ندا ہار راوالا دا واغن دا چھ کل اگا معشوم لالا او دا پیٹار نسلو چھتی وی بسم اللہ الرحمن الرحیم چھ سری دیو چت کنو دا دن ندا تور خامار قضی پکی دسرو زرو امیل پروت دی اگا دسرو زرو امیل راواچو راواغستو غالا کی واچولو چھ کل غالا کی واچولو مور پلار دے مخ راوالو وی رازے اس راسرا وی اس پر آتا تنوے چھ مونگ دسر زو مونگ دسر خبل در من دمیل دینی منوری جانان تزو نو زما استاز آسی پیغمبر دے نو اللہ رب العزت زما استاز صدا زنی پخبل دربار بھی قبول ہو منزو لبوں نے خود کو محبت سے چوم چوم لیا سبحان اللہ کہے لبوں نے خود کو محبت سے چوم چوم لیا کسی نے جب میرے پیارے نبی کا نام لیا لبوں نے خود کو محبت سے چوم چوم لیا کسی نے جب میرے پیارے نبی کا نام لیا راوان استاد دوڑان دے مولانا محمد عرفان سیب دا مردان only for 5 minutes نحمده و نسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين اذ بعث فيهم رسولا صدق الله مولانا العظيم درود شریف شوق و محبت سروي اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وعترته بعدد كل معلوم لك محترم و عزتمند مسلمانان ورونو محفل کے لوی لوی علماء کرام غشاک کرام مشائخ عظام موجود دی داغی پا مخ کے خبر کول ماتا سوی ادب نخالی نخکاری خدا صدر مجلس پا اجازہ باندے صرف حاضرے پا نیت یوسو خبر عرض کو اغدا چرونو اللہ رب کریم زمین کو استاسو نبی و محبوب دا دا طول انسانیت تا پارا پیغمبر و رسول را لے گلے دا او دے سرا سرا دا جمی مخلوق تا پارا چھ آغا انسانان دی کو پیریان دی کو انبیاء کرام دی دا آغی دا پارا زمان کو استاسو نبی چھ دے دا رسول و نبی دے دا دی وجنا دا نبی دا طول انسانیت تا پارا را گل را لے گلے شوی دے خوبیا دا اللہ جل شانہو عادت کریمہ دا دے چھ احسان پا آغا چابا نسباتی سوچ احسان منون کی وی سوچی دا احسان قدر ورسریوی نو اللہ پاک پا غیبان اخبال احسان زبادی دیو جنا قرآن زیم و شان کے اللہ رب کریم فرمائی لقد من اللہ علی المؤمنین پا تحقیق سرا اللہ جل شانہو پا مومنانو بان احسانو کو ولی احسانو کو اذ باعث فیہم رسولا چی پا دی کے دغا رسول را علی کو اغا رسول چی اغا خاتم النبیین دے اغا رسول چی اغا رحمت للعالمین دے اغا رسول چی اغا دخپل امت سر منکہ ان کے دے اغا رسول چی دخپل امت تپارا جڑا کہ ان کے دے اغا رسول چی دخپل امت گناہونا دا وفات نفادم دا اغی دا پار استحفار وی دا اغا رسول چی دے اغی راولی گا نرونو الحمدللہ اہل سنت والجماعت دا احسان منون کی خلق دے دے وجنا ہر کلچے دا کال دا دور چی دے دا پورشی و بیا دا ربیع الاول شریف رضی راشی مومنان پا جوش و خروش سر دا اغا نعمت شکر چی دے اغا ادا گئی
دیو جن اللہ رب کریم فرمائی و اما بنعمت ربک فحدث محبوبا تدخل رب نعمتن بانی چرچی ہوکا نو اغا خطاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تدے اور طول امت چدے نو پدے باندے عمل واجب تدے و جنبی گوتازو خصوصا پر ربیع الاول شریف کی دخل محبوب دراتلو چرچی چدے نو اغا تدے رنو الہ العالمین دے منگلہ صحیح منا محبت و عشق در رسول اللہ صلی اللہ علیہ وسلم را نصیب کی دیو سو نارو جواب را کے نارے تکبیر دا سے انداز سر نا بابا جی سے مبارک چراشی آغا اسم دا پوستانو آغا داستان چی دیل تا بیانی چی آغی پا یخ یخنے کے کم آغا جوش اظہار کرو نارے تکبیر نارے رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جزاک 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 محترم دارالعلوم نوریہ جنیدیہ خوش مقام دلی پروگرام روح روا امیر تحریک لبیک ضلع نوخار علامہ ثناء اللہ نوری سے سیفی سے خدمت کے خواص کو چاوی راشی او سومن پر کی خپلی خبر توسر ہوگی لبیک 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زب مختصر وقت کے دا تمام سرکاری اداروں او دا پولیس او دا کلی چی دا مدرسی انتظامیہ دا او سمرہ کمیٹی نی دا غیلات کمیٹی دا مدرسی کمیٹی او دا کلی دا تمام خلق و معاملین او دا ترنو قدر مندو ملمنو شکریہ ادا کو او کمانا پا خدمت کی سکوتا ہی شوی داغے عفو غوارم پچاتا لنگر نی رسی دلے نداغے زا عفو غوارم اللہ تعالیٰ مو ہر قدم پر اکی کا ہر کل راشے رب پلا ازاد مندن دغسے مبارک و مجالسوں کے بار بار شرکتنا نصیب کی رب پلا ازاد دمونگو دستاسو حامی و ناصر شی معززو دمونگا قائد ملت اسلامیہ امیر المجاہدین حضور قبلہ خادم حسین رضوی دامت برکات و مالینا آگوی بلکم رانیز دیدی پندالتا تاس بطل بیت تو گوش باندی آگوی استقبال کوئی اوزو دو برخواف کن چی دستورنا داکم معزز درانا علماء دی علاقائی داگر پر خدمت کی برخواف کن چی آگوی ملمنو تزور کی خطاسو دل بیت بناری سرا فٹبال شروع کر موبائل لائٹنوں کو لوگ کر